الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وبفضل بسم الله الرحمن الرحيم ما كان لبشر أن يؤتيه الله الكتاب والحكم والنبوة ثم يقول للناس كونوا عبادا لي من دون الله كونوا عبادا لي من دون الله ولكن كونوا ربانين بما كنتم تعلمون الكتاب وبما كنتم تدرسون ولا يأمركم أن تتخذوا الملائكة والنبيين أربابا أيأمركم بالكفر بعد إذ أنتم مسلمون وقال النبي صلى الله عليه وسلم وإذا وضع السيف في أمتي لم يرفع عنها إلى يوم القيامة ولا تقوم الساعة حتى تلحق قبائل من أمتي بالمشركين وحتى تعبد قبائل من أمتي الأوثان وإنه سيكون في أمتي كذابون ثلاثون كلهم يزعم أنه نبي وأنا خاتم النبيين لا نبي بعدي ولا يزال طائفة من أمتي على الحق ظاهرين لا يضرهم من خالفهم حتى يأتي أمر الله محمد کی محبت دین حق کی شرط اول ہے محمد کی محبت دین حق کی شرط اول ہے اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں بلغ العلا بکمالی کشف الدجا بجمالی حسنت جمیع خصالہ صلوا علیہ وآلہ اے عاشقان حسن جمال محمدی صلوا علی محمد وآل محمدی اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين عزیزان محترم منی واجہ و دوست و بزرگا منی قابل قدر سامعین اگرچہ مروچی تبلیغی جماعت یتکا بلے چونکہ اردو بیانا پدا بازے میں خاص کر اما جو اردو نزانا پریشان با جو پمیشہ و معذرت لوٹی جو جماعتا بلوچی بیان بھی صاف ظاہر ہیں تو میں معذرت چاہتا ہوں تبلیغی جماعت کے حضرات سے کہ بیان بلوچی میں ہوگی کیونکہ بہت سارے لوگ اردو نہیں سمجھتے تو اس لیے میں آپ حضرات سے معذرت خواہ ہوں عزیزان گرامی مروچی منی بیان جسے کہ مار و شمارا معلوم ہے کہ چیف جسٹس صاحبہ قادیانیت تارا
تبلیغ اجازت داتا کہ آپ پاکستان تو کا وتی مذہب یعنی تبلیغ کت کنند جبکہ مارا شمارا معلوم ہے کہ ای مروچی مسئلہ نہیں ای مسئلہ ای اما 1887 وما زمانے مسئلے کے شروع ہوتا علماء کرام ہر دور اشی سرا محنت کتا کئیوں خون ریت کا یہاں تک کہ قیام پاکستان اچھی پت یعنی 1974 زمانہ 1974 سالہ وقتی کے ذوالفقار علی بھٹو حکومتی و امی درمیان یعنی امی دورہ تو یہ معاملے تو کا مزنی کوشش و مزنی مطلب شیں کہ جد و جہدی بت یہاں تک کہ پاکستان جند عدالت اشانہ کافر قرار داد اشانی تبلیغ اشانی سب کچھ یعنی کہ بند کنانا گفتا وجہ اسی کہ اس سر عام مردمانہ دھوکہ دیا جائیں یہ گشن کہ میں جو مرزا غلام محمد قادیانی عین محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے تو بنوس باللہ اور آ مطلب اسی کہ بریوشی زلی نبی بریوشی بروزی نبی بری گپی جان بریوشی محمد سائگی بریوشی محمد جندی یعنی کہ یہ دورہ گشی کہ حضرت محمد دوبارہ قادیانات کا تو باقاعدہ آئیا وتی منو کا نا صحابہ گوشت اور باقاعدہ وتی لوگیا نا امہات المومنین گوشت آنا اہل بیت گوشت اور وتی مطلب شی کہ میں اسلامی ہر چیزی ہر اصطلاحی کہ میں مسلمانانی واسطہ خرط مطلب استعمال بھی جیسے کہ ابو بکر خلیفہ ہیں عمر خلیفہ ہیں خلفہ راشدین ایشان وتی اما مطلب شی کہ مرزا بشیر ارا خلفہ راشدین ہیں تو کا شامل کو کہ میں خلیفہ ہیں اور امی پیما یہ دیگه جو شانی خلیفہ ارچی کے استا مرزا ناصر و مرزا طاہر و بعضی نشانی انو موجودہ خلیفہ مرزا مسرور یہ بھی شانی ما خلیفہ ہیں تو گوشے کے مقصد ہے کہ مسلمانانی در سے اصطلاح ایشان وتی واسطہ مطلب ہے کہ استعمال کو تن جبکہ مزنی خون ریزی اچھی پت مزنی قربانی اچھی پت ایشان کافر قرار دیے بود تو دار اسلام اچھی ایشان خارج کنک بود باید ہے کہ من تو تاریخ اچھی واقف بے میں مصیبت تمیشے مسلمانانی کہ ما ہوتی تاریخ ہم فراموش کنے ہوتی قربانیاں فراموش کنے ہوتی ارچی کے محنت عام بیال کنے تو نتیجہ یہ در کہتے ہیں کہ پتہ مستقبل آنچیں واقعات رونما بند تو مختصر یعنی کہ مروچی مروچی چونکہ وقت کم میں تو کار باز ہیں تو مختصر یہ چیزہ بسمجت کہ 22 مئی 1974 نشتر میڈیکل کالج ملتان صد طالب تقریباً ای لوٹا کہ ماروان سیر و تفریح ماروان یک مطلب شیئن کہ یک ٹوریا تو باقاعدہ ای چناب ایکسپریس اچھی مطلب سوار با اور ملتان اچھی پشاورا مطلب اسی کہ امانگو روگا با تو راہا چناب نگر ہے جو ربوائیں جو مطلب اسی کہ قادیانیانی جو مرکز ہیں ربوا عمودہ وقتی کے ریل کیت اوشتیت ریلوے اسٹیشن آ تو ای ٹیم با قادیانی چونکہ سک لٹریچر تقسیم کرنا ہوتی مطلب اسی مرزا غلام احمد قادیانی یا نبوت ثابت کرنے کے واسطہ تو ای پتران تو مسلمان آنی ہمیں جو طالب ہیں اشانہ بھی ہمیں لٹریچر ان دیا یہ کہ لٹریچر ہے چار انت ظاہر ہے کہ مسلمان کیا برداشت کرنا یہ سوال پیدا کرنا بھی کہ ایک مسلمان ہی یک مرزا غلام احمد قادیانی آ رہا یعنی نبی میں من نہیں ارکزان کی انگریز ہے ورودی کشاری انگریز ہے شرح اور تک بر صغیر سرا ماں یعنی کہ وہ تھی طاقت تا بجم آئینی اسی طرح پورے وتی خرچہ کو حکومتی مشینری اسی طرح خرچہ کو انگریز مکمل طور پر اس طرح وتی فوجی یعنی کہ طاقت دات ساتھ دات اور ارکا کسی تو کا ہاتھ کہاں نہ زر دات مال دات عہدہ دات زمین و جائیداد دات مخلوق و ظاہر ہے کہ ذرے لالے چو بھوکائیں یعنی انسان آنا اشیا ورغلائیں مردمانا اشا یعنی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے دینہ چھے ہٹا کر مرزا غلام احمد قادیانی نے مگا برد اور روچ پر روچ اسے ترقی کت روچ پر روچ اسے دیما اور
شر کتاب لکھ کے واسطہ زردات سے چونی چونی کتاب لکھ کے کتابیں تو چونی چونی زا آ کے منا نمن نکشیا کھنجریے نی اولاد یعنی کہ یہ بڑے صفا کی تک زا ایک نبی کی زاد تو القصہ مختصر یہ صدی طالب نعرہ جنت نعرہ ختم نبوت زندہ باد قادینیت مردہ باد یہ باقاعدہ یعنی لٹریچر نی خلاف نعرہ بازی بیت وقتی کے نعرہ بازی بیت وڑا ای اوتی اما برزا آل دیاں تشانی پدا آٹی ما اولڈ بھی طاقت بھی کہ بیا کہ ای کالج والا ہم مارا یوڑا زادات میڈیکل کالج ہے سٹوڈنٹ یوڑا میں خلاف نعرہ بازی کت وڑا ای معلوم کنا کہ شانی واپسی کدی ہیں تو واپسی ہے وقتی کہ شانا فول معلومات بھی فلان روچے واپس پیدا کن تو باقاعدہ اشان ربوہ ریلوے اسٹیشن چیز اما بوگیاں نشان جا تما ڈبانا کہ فلان فلان ڈبے تو کوئی صدی طالب موجود ہے یہ طلبہ موجود ہے تو برحال قادیانی دروگوں پسٹلوں لٹ ہوگوں کلپ ہوگوں خنجر ہوگوں ہر چھوڑی ساز و سامان آنی وہ ملوث کایت آن یہ سر گوشی صحیح نہیں آمیں سمجھا کہ آروچی بس گپ پہ جن ختم ہوا نو چیز آنا کشنا ما بغض و انادو تو کا پیدا کو تو برحال واپسی آہگا وقتی کہ امیدہ ساروبان اسٹیشن نو امیدہ خام اخر ریل دارک بیت حالانکہ ٹرک پچت بالکل روڑا کس نہیں دگے مطلب شئی کہ کوئی وجہ نہیں کہ ریل بیداری ریل دارائنک بیت اور یہ پترانت وہ شما نو اندازہ بجنہ ایشان چی نکت ایشان بی انتہا ایشانا جت اشانہ چیزی شہید بو چیزی زخمی بو ظاہر ہے کہ مخلوق تک صحیح بو تا افرا تفری بو ادا اودا تک کیا ہوتی کار کو تکت نو چمیدہ چی تحریک شروع بیت چمیدہ چی مجلسی عمل بنیادیر بیت چمیدہ چی پورے مطلب شی پاکستان اتو کا 14 جون 1974 کراچی چی لاہور کوئٹہ پوری پاکستان یعنی کہ بسم جام کنک بیت انچو یعنی کہ بلائیں تحریکی چسپ بھی تشانی خلاف بلائیں یعنی کہ تحریکی چسپ بھی نواتیمبا میں سر زفر اللہ ہمیں قادیانی بھی تھی ہمیشہ نہیں مطلب ہے کہ وزارت سرہ بھی ظاہریں اسی پوری مشینری ہوتی استعمال کنت امریکہ و برطانیہ ہوتی مطلب طاقت تا پورا شانی گمہ ساتھ دنگ ہو چاکہ شانہ بنائیتا میں مطلب ہے برطانیہ انگریز ہم بنائیتا ہمانی جوڑ کو تگینا تو پوری دنیا ہے تو کا ایشانی جو میں خلیفہ مرزا ناصر بیرون ملک شو تو یہ مدد لوٹا گا اور ایشان اودا وتی مطلب واسطہ پورے طاقت تو قوت واسطہ مطلب ایشے کے تیاری کو اور گشتی کے خدا فوج پیدا کی شمع مسلمانانی یعنی کہ شمع ختم کرنے کے واسطہ خدا فوج پیدا کی اذا مسلمان بھی من تو مروچی علماء کرام نے قربانی بیال کو تنا خدا قسم علماء کرام ہمیشہ خاص کر جمعیت تا یہ جمعیت مروچی کی جمعیتی نہیں اما دارالعلوم دیوبند زمانے بنے تھے جمعیتی کے 7 سال ہوتی پورا کتا جمعیت تھا ہمیشہ اسلام خاطر کسیا قربانی داتا ہمی علماء اگر انگریز اور اچھنا چی تاچی نگبو قربانی ہمی علماء داتا اگر مرچی انگریز چھنا چی نیز تو نابود بو بلے اگر تو بچار حقیقت تھا توپانی دیما چیشے درچک نبود تھا کیوں ایک عالمی لاش پانسیا نبود تھا تو منی عزیزاں مروچی بھی مرچی اسلام اسرا مسئلہ کہت ہمیں عالمت ہمیں جمعیتیں ماں کے کچھ ہے یہ جمعیت تارا اسمبلی تو کا طاقتور بکنے میں کچھ ہے تو کا بازی مردم چین بجبین بھی آ ایگا پا وش نبی اگر اسمبلی تو کا علماء نبا گوڑا کردار ہمیں وڑی با کہ قاضی چیف جسٹس ہیں وڑی مردم وقتی کے شانی واسطہ چو ساتھ دیا آخر آواز کویا چھے بلند بھی ہمیں اسمبلی پارلیمنٹ اگر منتوشہ نے ساتھ نہ دیا برزا راہ نہ دیا بڑا چون منتو وطی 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 اسلام فاسدہ کت کنا ظاہر ہے کہ یک مردم اسمبلیہ بھی طاقت جد ادھا ڈننا دہ لک مردم گپی بھی جاؤں ادھا یک مردم گپی زور گیشتری تو بائدہ ہی اچھی نکتے کیشتو کا ہر پارٹی ساتھ بھی یہ جمعیت مسئلہ نہیں یہ ہر مسلمان کے کلمہ گوئے یہ مسئلہ ہر مسلمان کے محمد الرسول اللہ آخری نبی منی آئی مسئلہ تو منی عزیزہ پورے پاکستان مسلمان وقتی کے یک مشت با اور ای خلاف آئی پات کہتا کہ بھئی تو غلطی فیصلہ داتا اگر مثلا اللہ مکنات کی اسی فیصلہ مطلب شئی کہ قانونی شکل اختیار بکن تو اسی بھئی چمار اجازت تھی یا گپی
باندروچ قادیانی نوجوان کہتے مسلمان ار مطلب لٹریچر دن کہ محمد مرزا قادیانی ار تو محمد میمن نو ای پاد اشارہ مطلب اشی کہ اون اوریش بکان گڑا مطلب شی کہ تو بزا امن پیدا کت ظاہر تو اگر سطر میمن نے مسلمان ونا مانن نو اگر ار تو اجازت دی ا تبلیغ کار شروع بکن آوتی کتاب تقسیم کرنا شروع بکن کہ مارا چیف جسٹس اجازت داتا مارا سپریم کورٹ آف پاکستان اجازت داتا گوڑا ادا تو چیش رد عمل نیت ہر ایکشن آرہ ری ایکشنی بیت نبیت تو صاف ظاہر ایشی مطلب ایشی کہ قرآن ام آیت اللہ پاک فرمائنی کہ ای گوشن کہ ماوا مسلحی مردما وقت ایشانہ گوشن بھی فساد مکنے وَإِذَا قِيلَ لَهُمْ لَا تُفْسِدُوا فِي الْأَرْضِ قالوا انما نحن مسلمون گوشی کہ ما کو جب فساد دیا ما وہ اصلاح کنو کا اللہ پاک فرمانی خبردار ای فسادی مردما لیکن اشانہ میں گب شعور نیس تئی ای وجہ چی تئی ای قانون پاس کرنے کے وجہ چی باندر اچھ کچھ تو کوش بازار گرم دیت ظاہری ہیچ مسلمان آرہ نبی نمنی کجا مسلمان مرزا آرہ مطلب سے صحابہ مننی کجا مسلمان کے آئیے مطلب اشیں کہ جماعت خان آرہ مسجد مننی جبکہ حکومت تا اشانہ پابندی جتا ہما ٹیم باشن سر پابندی بتا تو عزیزان گرامی اشیاء چی بات 30 جون 1974 اپوزیشن نیمگا چی قرارداد قومی اسمبلیہ پیش کرنگی کہ بھئی مسئلہ گونڈی مسئلہ ہی نہیں پدہ 28 اگست بحث بھی یعنی 28 اگست تک بحث چلی تھی بارہ یہ بارہ مطلب اشیاء کہ اشانی مرزا ناصر الدین مرزا اشانی مرزا صدر الدین ادرو لوٹانک بند چچو روش تک یک کوئی بحث چلی تھی یہ بحث دین کے داشت تک ہمیں میرے اس میں علماء کرام مفتی محمود رحمت اللہ علیہ مولی فضل الرحمن صاحب والد صاحب یہ دیکھیں علماء کرام بالکل اشانی کو بحث کو تسمبلی مردم حیران بودتند کہ یہ بزا یہ وڑن یہ میں نبی بارہ چوشیں گب جنا ہوتی نبی صبر آورتا کہ میں نبیت یہ محمد رسول اللہ میں مرزا غلامت قادیانی ہے کہ آئی بارہ بالکل دلائل استن ثبوت استن کہ مرد شرابی بھتا زانی بھتا دروگ بندی بھتا مرد ایک عیاشی بھتا یہ اتکا نبی بنیت یہ نبیت تو پورا یعنی 28 اگست تک بحث چلیت بحث سے تو کا اشانہ خوب شکست بھی خوب اشانی سرا جرح و سوالات بھی بالکل دنیا حدیث کی اشانہ چون یعنی شکست فاش بھی بالکل اشانواتی مطلب اشانی کے سوالانی جواب دات نہ کتا ارکسا زانت کے شانی علمی ایسید چین اور یہ چوڑا مخلوقات دھوکہ دیا گئے پدیشی اچبات 5 و 6 ستمبر جرنل یحییٰ بختیار تفصیلی یک بیانی اراکین اندیما پیش کند باقاعدہ پورے جو بحث و جرہ بھی اسے پوری تفصیل پر پیش کرد پدہ 7 ستمبر 1974 4 بجے اسمبلی فیصلہ کن اجلاس بھی 4:35 متفقہ طور پر فیصلہ کنگ بھی کہ قادیانیت بالکل اسلامی کو تعلق نہ داریت یہ دار اسلام اچھی مکمل خارجیت اور آئین پاکستان تو کا ترمیم کنک بھو شانہ مکمل کافر قرار دیا گوت وزیر اعظم ذوالفقار علی بھٹو قائد ایوان یہ ستا بالکل مطلب 27 منٹ تک گب جن تو وضاحتی تقریر کنت اور مکمل طور پر دستخط کنت کی کافر یعنی ذوالفقار علی بھٹو یہ کارنامہ وقت گوشی کے ای دستخط موتی موتے سر دستخط کو دا زانتے کہ نو منا رہی قوت زندگی نہیں لگ چون بو چوڑ بو میں گوشی میں دیما ان کے مرد پاسی دیا بوت سمجھتے نا اور باقاعدہ ای روچا اپوزیشن لیڈر خان عبدالولی خان پات کہتے ہیں اور گرم جوشی گو وزیر اعظم آرہ ملاقات بگلا کت اور پوری ارکان تو کا نعرہ بلند بیت اور پاکستان تو کا قانون جوڑ بیت یعنی حکومت نے طرف اچھی اسمبلی تو کا باقاعدہ ترمیم کرو قانون جوڑ بیت کے ای غیر مسلمان ای بالکل وطی کوئی بھی چیزی تبلیغ کت نہ کنت اشان اس طرح مکمل پابندی سمجھتے نا اشانہ مکمل طور پر یعنی کہ پابندی اشان اس طرح بوت اشیاء چی بعد ای قادیانی پدا وفاقی شریع عدالت روان ہائی کورٹ کراچی روان کوئٹہ ہائی کورٹ روان ہر جگہ چیلنج کرن
کہ میں خلافا غلط بوتا لیکن نشانی سجی مطلب شی کے کوشش رائگان ہر عدالت نشانا ریجیکٹ کرد کہ بھئی پاکستانا وقتی کے نشانا کافر قرار داتا نو خلاص حرف آخر ہی گب تو برال آخر کے ہی پتہ چونکنا وتی مکمل طاقت و قوت گما سپریم کورٹ اب پاکستان روانتے پتہ دوبارہ ای اپیل کنا کہ میں خلافہ جو ایک قانونی کاروائی بتگا مارا شاعر اسلام ہے استعمال کرنے کی اجازت دی بھی یعنی ما بھی بانگ داد بھی کنا ما وتر مسلمان گوشت بھی کنا میں نبی مطلب میں قادیانی ارم ما رسول اللہ گوشت کنا میں ارچی کے منو کا مطلب شی ہاں مومن و مومنین اور میں مطلب شی کہ اما جو خلیفہ آنا خلفاء گوشک بھی میں منو کا نا صحابی گوشک بھی میں مطلب شی کہ آنی لوگیا را اما غلام محمد لوگیا را مطلب امہات المومنین گوشک بھی یعنی سجی اسلامی ارچی کے چیز درستانی مارا استعمال اجازت بھی اور مارا تبلیغ سریعام اجازت بھی تو سپریم کورٹ فل بینچ نہیں دیت سمجھتے نا آئی چکا جسٹس عبدالقدیر چودری جسٹس شفیع رحمان صاحب جسٹس محمد افضل صاحب جسٹس سلیم اختر صاحب جسٹس ولی محمد خان صاحب سمجھتے نا ظہیر الدین مطلب اسے کہ سربراہی درستے جس درو نندت ظہیر الدین بنا میں سرکار باقاعدہ فیصلہ دیت بیت ایشان یعنی اپیل آرہ دوبارہ فیصلہ دیت بیت C295 اور C298 باقاعدہ اشیہ تو کا ایشانہ گشت بیت اگر شما آئندہ ایوڑی مچیں کت شمارا سزا موت دیت بیت وہ بالکل ریجیکٹ کنت بند شما غیر مسلم اسلام ہے اسلامی ملک پاکستان تو کا شمارا شما غیر مسلم اقلیت باقاعدہ اشان پاکستان آئین مننگے تک انکار کتا یہ جو عمران خان زمانہ عمران خان یکی شتگت مرزا مسرور کر رہا باقاعدہ ویڈو موجود ہیں موت اشکتا جرین گوشگاں مرزا مسرور آ رہا کہ تو عمران خان گوشتا تو مارا اوٹ بدے ماتی واسطہ مطلب اشان کہ اسمبلی تو کا چیزی کرن مزرا مسرور صاحب گشگائیں جب تک یہ علماء موجود ہے گشی شما ہچ کت نہ کرنے تارا معلوم ہے کہ علماء منی رائے دیما رکاوٹ ہے جب تک گشی مولوی موجود ہے بالکل ہچ کت نہ کرنے من ترہ اوٹ بھی نہیں تو ہچ کت نہ کرنے کئیوں کوشش ہی ہونے کنا گوہ گائیں سمجھتے نا لیکن یاد بیدار ہر ہر عالم ہر ہر نمازی ہر ہر دیندار ہر کسی دلے تو کا محمد عربی صلی اللہ علیہ وسلم محبت اسنی آوتار کوشارینی بلے تئی تبلیغ چلک نیلی سمجھے ہی اشت ہر ہر مردم اینے کے نو تو جیس چیف جس سے سے طرح جی ساری چیف جس سے سا ایوڑی اپیلانا مسترد کتا سمجھتے نا تو نو چون مطلب ای بری روان امریکہ صدر ابو ملاقات کنا باری رواں یکے گوما کہ میں سارا ظلم بو گائیں مارا شاعر اسلام اجازت دیگ نہ بو گایا ماوتی تبلیغ کت نہ کنا ماوتی مسجد بانگ دات نہ کنا مارا یہ حجا نیلا مارا عمرہ نیلا مارا ای نیلا مارا آ نیلا مارا میں سارا پورا پابندی میں سارا ظلم ہے ما اقلیتاں بایدیں مارا گو اقلیت چار گوی ای دگے سکھ استا ہندو استا دگے چیز استا آہنا کدی پابندی کتا کہ تو وہ تی ہندو ہندو آنا کار مکان یا وہ تی مطلب شی مندر مبنائیں یا وہ تی دگے چیز مکان آنا کسر روکتا ہم نے کتا لیکن تو گوشے ماں مسلمانی ہوں تو گوشے ماں بالکل مسلمانی ہوں پکا تی وجہ چی مسلمان دھوکے تو کائیں تو اور آو اتارا مطلب شی تی حوالہ کنا کہ تو مسلمانی ہے مرچی میں مسلمان میں مخلوق آل چین تر معلوم ہے آنا دنیای نالج بھی خبر نہیں یوڑے مرد میں رد یک چی مشکل ہے انو یک روچ یک ویڈو بھی بلوچی منی دپا کا مرد انٹرو گرے گا منا قسم شرم پیدا کرت لچکا مرد ماری یوڑے ویڈو چارک چیہ لچکا کہ میں قوم حال ہی شیئیں ہم مرد جستان کے سالے چچو ماہا یا کیوشی سالے دو ماہا سمجھتے نا پدا جستان کے مطلب 14 اگست کجام ماہ بھی یا کسی جنوری بھی کجام تاریخ بھی بالکل یعنی تو حیران بے ای میں قومی حالت دن میں مخلوقانی حالت کا ادا سر انو اسی رد دیا اسی پولا کو ورگ اشارہ مطلب شہیں گوشک کے مرزا غلامت کا دیا نبی چی مشکلی 5 منٹ 10 منٹ زیزر گھنٹے یہ کار نے میں قوم 2024 ہی آلے تو کا ویڈو واللہ کی ویڈو من جند چمن دیس مرد مارا لچ کا ہی آلت تو کا یعنی میں قوم حالت مطلب اسے کہ
آئیے نالج ہے یہ حالت، آئی معلومات ہے یہ حالت، تو دنیا تو کا چون زندگی گوازی نگے ترہ معلوم نہیں کہ سال دوازدہ مایا، تو چون نظانے کے 14 اگست اگست ہوت یک اشتمی مائیں، تو چون نظانے کے 14 تاریخ 14 اگست 14 تاریخ ہوت یک مسلمی مائیں، لیکن چھے کرنے ای حالت تو کا اشانہ کے ما وہ سمجھت کہ یہ چیف جسٹس پائز عیسیٰ وہ یہ بعض منظمی مردمی یہ ٹیمبا کے حلفیہ بیان گر گئے، ماغو نوی پاکستان ہے تاریخ بدل کت، ماغو اسی طرح جو ظلم کت گئے عمران خان نوی باری پاکستان رد گئے یک نقشہ ہی دن، ماغو یہ وہ گندگا چو شر رہی باری نو چی کت، لیکن حالت کا ادا سارے تھے تو منی عزیزی پاکستان چیف جسٹس فائز عیسائی نہیں تھی، پاکستان 22 کروڑ عوام ہے گرد، یہ پاکستان کوئی خاص یا طاقتوری نہیں، یہ پاکستان آنی نہیں کیا صرف عہدہ دارت، یہ پاکستان اسلام میں نام اس طرح بنیتا لاکھوں خون اشتو کا شامل ہیں، پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ نعرہ اس طرح ملک بنیتا، یہ ملک ہے یہ الکنک بھی، یہ ملک گمان چو کنک بھی آیا، ادا تو اسلام آ رہا مطلب شے کہ ایوڑ کنک لوٹے، تو انتہائی افسوس سے گپ پہ منی عزیزہ، انشاءاللہ ثم انشاءاللہ مسلمان جب تک اس تک ای وڑی مطلب اشی کے شانی واب شرمندے تعبیر کدی بوت نہ کنا، قادیانیاں نہ کدی بھی اجازت ملت کٹ نہ کن، سمجھتے نا قادیانی چیا کافر قرار دیا گتا، وجہ اما صدین طالبانی شہادت تو زخمی بو گت، ہن تو کا بازی نے شہید بو بازی نے زخمی بو، چمودا چی تحریک درت چمودا چی تحریک طاقت زورت، اسلام آرا خون کے ملت اسلام گڑا مطلب شی مسلمان آرا پدا اما جوش ملت، تو وقتی کے اشانہ اشان یک بلائیں یعنی انٹرنیشنل غلطی کو گوامی طالبانی جدہ گا، لیکن الحمدللہ خدا شر برنگی زد درو خیر نیام باش، تو منی عزیز من تو ای چیزیں تو کا ہمیشہ متحد و متفق بے میں کہ ما ختم نبوت خلاف کدی برداشت نہ کرنے، اور ختم نبوت خلاف یکی پادو کے وطن نبی گشی بڑا آئیہ ما کدی بھی یعنی تسلیم کت نہ کرنے، سپریم کورٹ نہ لکھ سپریم کورٹ فیصلہ بھی کرنے ما کدی تسلیم کت نہ کرنے، تو منع اترا یعنی معلوم بھی کہ من جو قرآن آیت وانت قرآن آیت آنا بھائی من تو بسمجا منی تی عقیدہ جوڑ بھی سمجھتے نا منی تی ایمان جوڑ بھی تو میں قرآن آیت وانت اسی ترجمہ کی اور اللہ رسول چیزی حدیث پیش کی تاکہ منی تی دماغ پچ بھی بھا تاکہ منی تی معلومات منی تی عقیدہ نہیں تو کم مضبوطی بھی، سبحان اللہ رب کائنات سورہ آل عمران تو کا سیمی جز تل کر رسلے تو کا فرمائے نگائیں، اللہ پاک فرمانی ما کان لبشر ان یؤتیہ اللہ الکتاب والحکم والنبوة ثم یقول للناس کونوا عبادا لی من دون اللہ، ایوڑ بوت نہ کان اللہ پاک فرمانی یک بشر یہی لائق نہیں آئیے شان نہیں کہ اللہ آرہ نبی بھی بنائنی اللہ آرہ کتاب بھی دان اللہ آرہ حکم و نبوت بھی دان، پدا مردمان اب گوشی اللہ عبادت مکنے بھی آئے منام مننے منی عبادت بھی کنے منی پجاری بھی بیت اجبر آئی کارا نکنت اکو جام کارا کنت آئی کارا کن ولیکن کونو ربانین آوشی اللہ والا بھی بنت بما کنتم تعلمون الكتاب وبما کنتم تدرسون، آ چیز کی کتاب شما رسکرنی آ چیز کی شما وانت شما رامائی سرا اللہ اکمانی تابع بنانی آ شما را دیندار بنانی، ولا یأمرکم ان تتخذوا الملائکت والنبیین اربابا، آ شما را قدیبی اکمان دنت کہ شما ملائکانا یا نبیانا خدا بے بنائنے کدی بھی حکم نہ چلی کدی بھی ایک بوت نہ کن ای اجبر بوت نہ کن تی کار، ایامرکم بالکفر بعد اذ انتم مسلمون، آیا شمارا کفر بارا گشی جب کہ شما مسلمان ات مسلمان بھوگا چی با شمارا کافر بنائنی یہ بوت نہ کن، مرزا غلام محمد قادیانی رب کو تو یہ آیت فل مصداق ہے وہ
اور چیف جسٹس باقاعدہ ہمیں آیت پیش کرنا ہے کہ وما ارسلناک الا رحمۃ للعالمین، نبی رحمۃ للعالمین، لہذا قادیانی واسطہ بھی رحمتیں، سکانی واسطہ، ہندوانی واسطہ، عجیب یعنی امی رحمت للعالمین وقتی کے سیبو اسود انسی نبوت دعویٰ کتا مردم رالا تا برب کشتی رحمت للعالمین کشک واسطہ را دیا گئے امی رحمت للعالمین سیبو مسلمہ کذاب یعنی کہ کافری تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم آئی بھی مطلب اسے کہ قتل واسطہ حکم جاری کو بلے واجب پدا وفات بھی پدا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فوج بھو جنگ یرموک بھت اور اودہ مطلب اسے کہ اسی صفحہ ہستی اچھی سر ختم کت اور وحشی بن حرب ہمیں کہ حضرت امزار شہیدی کو تگا گشتی مرچی منہ مو کہیں ما اللہ رسول دل دکائیں تگت اور اسی واجہ ناکوارا من زخمی کو تگت آئیے مطلب سینہ من پچ کو تگت آئیے کلیجہ و آئیے مطلب اسی کے چیزانا من جا تگت مروچی منارا مو کہیں اور اللہ رسول فرمائیں تگا وحشی تو مسلمان و بھتے بلے منی دیما منی پوشتا منی ترہ من گندی منہ منتی بھتی زخم تازہ با لہذا تو مسلمانیتی مسلمانیت قبول ہیں تو منا دوست ہے بلے تو کہ منی دیما بے منا اما منظر یاد کے سگرانی اللہ رسول ناکو پوری جسمار پچ کو تگت پورے گوش پونز وغیرہ اسلام خاطرہ درو شہید کنک بھتے گتا پورے آزا کشک بھتے گتا چشے ظلم کنک بھتے گتا تو گشتی مرچی ما اما مقابلہ اچھے کاری کی کہ واجہ چما راضی بھی واجہ وفاد بھتے گتا بلے مرچی ماں چھے کاری کئی تو امی وحشی بن حرب وطی نیزہارا زر چھو دستی مسلمہ کذاب آرا کہ وطی مردمانی تو کا اوشتاتا ہو گپاں یک دیواری اتکائی داتا گت نیزہ زوری مار کشی سیدھا لگ دی سینہ آر پار بیت اور رندہ یک جنین آدمی لکھا پی برزا اعلان کن کہ میگو شمی نبی میگو شمی مسترہ جنت بوت آ رہا ہے سیاہیں مرد یا سیاہیں غلام یا کشت تو یہ سیاہیں غلام وطی اما مطلب شی کتگیں کارارا مروچی یعنی کہ عدلی بدلی کت یعنی کہ آروچی ما کفرے تکا گناہ کت مرچی اسلامی تکا ما آلائیں کاری کت تو منی عزیز رحمت للعالمین وط پرما گئے کہ تو برب کش نبی رحمت للعالمین نے غزوہ بدرہ عہدہ کافرانہ جنہ گئے رحمت للعالمین نے تکا کوئی شک نہیں اس لیکن انچے جاگہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اللہ گشگائیں کہ او نبی حرز المؤمن علی القتال تو ای چیزیں گوڑا بیال ہے تو یک چیز جسٹس یہ شی مطلب ہی نہیں کہ تو دینی سجی چیزانہ ہوتی دستہ بزور ہے ترہ آج چیزیں واقفیت نہیں تو بس یک رخی زور ہے صرف یک سکہ یک نیمگی چار ہے سکہ دوئیں نیمگم بچار یک نیمگی بس چار گائیں تو فیصلہ دیا گائیں کہ اللہ رسول رحمت للعالمین نے لہذا نوشان اجازت نہیں کہ اللہ رسول رحمت للعالمین عجیبی فلسفہ ای دماغ پتہ میں چیف جسٹس ہوں ای عقل و شعور واجہ میں چیف جسٹس ہوں ماں کو جا سو درہا سارکن و پرکن و حبکن و اچھیا چم اچھا چھو بس دگو برباد یک روچی انڈیا ہے یک مرد دی وطی سجین بلائیں بلائیں مطلب عہدہداران جو بلائیں شانی فوج عہدہداران بلائیں بلائیں مطلب اسی کے چیفاں اچھی آرمی وغیرہ شانی لوگاں پیچھ دار گئے بیچارے ایمیں چیف لوگ ہیں ایمیں چیف جسٹس لوگ ہیں پیدانی لوگ ہیں مجھے شمار ہوئے ہوتی مطلب چیف جسٹسانی بلاہانی لوگاں پیچھ داشت کرے سوال پیدا کبھی مارا ایریا ہے روک نہیں لاؤں نو وقت ہے کہ آ بلائیں عہدہ سرائیں تو آئی لوگا تو گندے تو ایران بے او تئی لوگ ہو تئی عیش ہو تئی عیاش کے مردم گندی مردم ایران بے ایدا چون ملک سدری ملک ہمیں بڑا سدری ملک ہماری با سدری کے عہدہ دار کلداری حرام موا ملک ہما وڑا سدری تو وقتی کے تی بلا بلا مورن تی بلا بلا عیاشی مکنن بلا بلا آنی مطلب شے کے شاہ ہوتی بینک گہیں تگن دنی ملکن جزیرہ زور تگن و تارا سیر و آباد کتا گوڑا ترا چی آنک رسی منا ترا چی رسی ایچ مرچی افتاد و اچ سالی منا ترا آنک نرسی تا دیما چی رسی ظاہر نہیں یہ وٹ کے کنا منیتی آل گرامی بھی تو اللہ وط رام بکان کجا ہم روچی تو شہر بیان افغانستان آرہ 2-3 سالیں آزاد دبر بچاری یک مرد یار تیلی تو کا دنیا ازار گونہ میں چیچو زار چکر رکھا ہے بازار تو بارے اچھو بکان تی وہ لوگا پتری ظالم تی کبلے سے کلا با تی لوگا تو کا پتری طرح یرغمال کا تی سجین صفایا کن
تئی دکانا چا برزا ٹھونگو کا تو شپا روچا کہتا کہ برزا کنی کی پر یہ ظالم آرہا چا تارا دیا کنی کی پر وہ زیوہ کنی کی پر نبوتا آپ ازاں کنی کی پر انو بیچار ہے چھنی ارچی کشتا پرتگی سمجھتے ہیں نا یہ عجیب یعنی سمجھا ڈن نے گریبی بزنگ نانی بدوزی آرہا ہما اچھے تیر ہما وڑا آرہا وادو مرچو مسالہ کنا وات یعنی ارچی وات ارچی آئی وسا جائز ہیں تئی تنخواہ چنے تھی لوگ بنگلہ چو بلائی آئی وسا جائز ہیں بلائیں ٹر بنگلہ بندی لکھی ہاذا من فضل ربی یہ اپنی رب فضل آچے منہ مل لیتا سمجھتے ہیں نا منی رب فضل ربا مدنی فضلی تیسرا کتا کہتی تنخواہ 7000 بلائیں بنگلہ تو بستا یہ بلائیں فضلی یہ فضل ترہ گڑا قیامت تم معلوم بھی کہ چونی فضلیت تو منی عزیزاں اللہ پاک فرمائے نگائیں کہ ماں وعدہ کتا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ وقتے کہ تی اللہ وعدہ کے درسی نبیانا ہر نبی اچھی وعدہ کنگو لما آتیتکم من کتاب و حکمہ ثم جاکم رسول مصدق لما معاکم لتؤمنن به ولتنصرن ہر وقت یعنی وقتی کہ یکی دومی نبی کہاں شما آئی مدد کنے آئیے شما عزت کنے آئیے شما پرچار کنے آئیے شما تبلیغ کنے دوست نبی من نے ہر نبی ہوتی کار کو ہر نبی پیغام دا دیما نبی پیدا کے ہر نبی حضرت موسیٰ کو عیسیٰ پیدا کے حضرت موسیٰ عیسیٰ صاف فرمائے مناسبات نبی پیدا کے نام احمد بھی لہذا ہر نبی ہوتی وعدہ را پورا کو لیکن اللہ پاک فرمائے نہیں قال اقررتم واخذتم على ذلك مصر شما درو مننے او نبی ائی گپا شما نوٹ کرے شما یعنی منی آخری نبی تک پرچار کرے درسد ما مننا قالوا اقررنا قال فشهدوا وانا معكم من الشاهدين اللہ پاک فرمائے ٹھیک ہے شما بھی اوتی وعدہ اس طرح من بھی شمے گما گواؤں مش میں گواؤں لہذا ہر نبی اوتی کار کو حضرت محمد صلی اللہ علیہ وسلم آخری نبی ہیں حضرت محمد صلی اللہ علیہ وسلم کجام روچا کجام اتی حدیث تو کا گوشت کی مناچی بات دیکھ نبی کے تو نو اندازہ بجائیں گا پا ای گپ تی واسطہ وقت تی دیمارا سیالیج لگا شید حضرت محمد صلی اللہ علیہ وسلم الٹا ای خلاف گپ جتا بل حضرت محمد صلی اللہ علیہ وسلم ای گپ کدی بھی نہ جتا کہ مناچی بات دیکھ نبی کے اگر حضرت محمد صلی اللہ علیہ وسلم مناچی بات دیکھ نبی آگی بھتی شما وقت بگوشے گوڑا حضرت محمد صلی اللہ علیہ وسلم نام نگت تگت آئیے پہچان نہ دا تگت بالکل دا تگت اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں اذا وزع السيف في امتي لم يرفع عنها الى يوم القيامه کہ منی امت ہوتی زحمہ دور دا پتہ ہوتی زحمہ قیامت تک جس کو نہ کر یعنی امت وقتی کے بزدل بھی سست بھی دین اشاعت سست بھی ہوتی جہاد سست بھی گڑا بس ختم ولا تقوم الساعه حتى تلحق قبائل من امتي بالمشركين قیامت وقت تک قائم نبی جب تک مسلمان مشرکانی قبائلانی گما مددگار نہ با ہانی وا نبی اللہ وحتا توبد قبائل من امت الوثان یہاں تک منی امت اچھی قبائل در کے کہ بتانی پجاری بو بروان و ابو ظبی تو کا چھونی بلائیں مندر بنا گئے بنتا افتتاح تک بوتا تو برو اسلامی ملک کی دبئی امارات لیکن ادھا مندر بنا گئے منی تی ملک تو کا نانی مندری اس میں ایک مسلمان باز سوجا رو گئے نانی مندرہ رو تھی مصیبتہ نہیں الکنے کے واسطہ میں چوش کو تھا کہ مسلمان بھی رو گئے تو ای حال منی تھی بنے تھا میں کو شمع سیاسی لیڈر باز استن جو انہوں سیاست ٹیمہ اٹھے ٹیمہ بالکل ادار شتا سندور اتار جتا ای حال ان میں تو اللہ رسول اللہ فرمان ای وڑ منی امت کن وَإِنَّهُ سَيَكُونُ فِي أُمَّتِي كَذَّابُونَ ثَلَاثُونَ سی دروغ بندے منی امتی تو کا دروغ بند کائن کلم یزم انہو نبی دروغ شما نبیان وَأَنَا خَاتَمَ النَّبِيِّينَ مَا آخری نبیوں منا چی بات دیکھے نبی نے لا نبی عبادی وَأَنَا خَاتَمَ النَّبِيِّينَ لا نبی عبادی مَا آخری نبیوں منا چی بات نبی دیکھے نیت وَلَا يَزَالُ طَائِفَةٌ مِّنْ أُمَّتِي عَلَى الْحَقِّ ظَاهِرِينَ لَا يَدْرُوا مَنْ خَالَفَهُمْ حَتَّى يَأْتِي أَمْرُ اللَّهِ بلے منی امتی تو کانچی مردم با ہمیشہ حق سروشتند مخالفت والے مخالفت اچھ پروان دارا وَلَا يَخَافُونَ لَوْمَتَ اللَّهِ اجبت پروان دارا لہٰذا منی امتی تو کا ہمیشہ حق کے سرا اشتات کی مردم با برو بچار حماس مجاہدان اسرائیلی دیما اشتات کا اور منی تی پاکستان تو کا بچاری بلان بلانی دیما کے اشتات ہمی منی تی علماء کرام تو ہمیشہ علماء کرامانی ساتھ بیت کہ اللہ رسول فرمائے تھی ایک امتی ہمیشہ حق کے سرا دی
اور آ حق کے سرب یعنی تو آرہ ساتھ پہ دے آئیے گھوما گھوم ببو اللہ رسول فرمائیت منارہ چاہید گے نبیان چی شش چیزانی فضیلت دیا گبتا اور آنی تو کا یکی ہمیشن کہ اللہ رسول فرمائیت و ارسلتو منارہ اللہ را داتا الى الخلق پورے جہان واسطہ و ختم بی النبیون ما آخری نبیوں منی سرہ مہر جنگ گبتا اور باقاعدہ واجہ پشتا مہر نبوت لگو گبتا صحابہ فرمائنا مغوات دستا مہر نبوت تیدا لگو گبتا واجہ رہنی آخری نبی ہے مہر نبوت تک اللہ جتا نو تو اندازہ بجان نو مرزا غلامت کا دینی کہتے کہ من نبی یا کہ ای میں ہمسائق شوز دانا کہ ہمسائق میں ہمسائق پا دے کہ مطلب شئی کہ مارا نبیت کہ مطلب شئی نور پاک میں نبی ختم نبوت تو کا مطلب شئی کہ ڈنڈی بجا اللہ رسول فرمائیت انا محمد انا احمد منینا محمد منینا محمد ایوشی میرا جا نور پاک آگوش کے تو کے ہے پیغمبر میگوش میں گو کہ ماں احمد ہوں تو محمد ہے بلے منہ ہوتی نام استعمال کرنے کے اجازت بیت کہ میں شرفناک بھی دی یہ وڑیں گوڑا گب مردم چوشے کردار کر یعنی وطارا نبی بنائیں تو یک امتی امی نیمہ کا برباد کت اللہ رسول فرمائے لو کان بعدی نبی لکان عمر بن الخطاب مناچی بعد نبوت اگر بوتی عمر بن الخطاب بوتا گر مناچی بعد اگر نبی بوتی واجہ فرمائے ان الرسالت و نبوت قد انقطعت فلا رسول بعدی ولا نبی رسالت و نبوت دوئیں بند مناچی بعد نہ دیگر رسول کے نہ دیگر نبی کے حضرت عیسیٰ اگر کہتے ہیں سابقہ رسولی سابقہ نبی آئیدہ کے امتی بن کر کے گپا یاد بدا آئیدہ نوکین جدیدی رسولی نبی اللہ رسول فرمایا بنو اسرائیل سجی سیاست نبیانی دستا بوتا ہر نبی وفا بوتا ایچ بات دگے نبیت کا لیکن منی امت لا نبی آبادی مناچی بات دگے نبی نیت وَسَيَكُونُ خُلُفَا فَيَكْتُرُونَ مناچی بات خلفاء قائم بس یعنی دین خلیفہ قائم ترکہ خلیفہ بھی سمجھتے ہیں نا ارکا کہ ملک مستر بھی خلیفہ بھی مسلمان ہیں امیر المومنین بھی لیکن مناچی بات دیکھے نبی نے واجہ فرمائے منی مثال ہے دیکھو نبی آنی مثال چونہ بنگولہ مثال ہے کہ بنائنا کہ وہ یکشتی جاگا آلی بود ارکاعت چار تیران بود ایک خوبصورتی بنگولہ پرچائی جاگا چو آلی ہے واجہ فرمائے یہ آخری آلی جاگا عشت منو اللہ منہ فٹ کن وی بنگولہ رہ دیکھے چیز ضرورت نہیں ما آخری نبیوں اللہ رسول فرمائے فانا موضع لبنا جئتو فختمت الانبیاء ما آخری ہم یشتو مات کو سجئی نبوت دروازہ بند وقت کے نبوت دروازہ بند اللہ رسول صاحب فرمائے کہ نو نبوت نی نو ای جو ای وڑ کنا واللہ کی غلطت واللہ خدا قسم کے ایو تی آخرت تباہ کنا گائن برال ارکا ارچی کان وطار نقص دا لیکن چیف جسٹس صاحب ای پاکستان تو کا تو خون ریزی کنائے نگل اٹھ گا یقین بکن اگر تی حکمہ چی قادیانی احمد کو اور لٹریچر تقسیم کو چچو خون ریزی بھی تو کدی سوچتا بھی نہ اور انشاءاللہ مسلمان خون خطرہ تک اس نے آئی قانون پاس بک نہیں لی اور ایک اپا ہر انسان بھی ذات کہ پاکستان تو کا چرتو جی ساری بہترین چیف جسٹس ہم فیصلہ کتا حکومتی قانون بنتا لہذا نوکین دگے قانون سازی ضرورت نہیں بارا قادیانی اجبر ادا وطر مسلمان گشت نہ کہاں اجبر دی دین تبلیغ کت نہ کہاں اجبر مکہ و مدینہ شت نہ کہاں سمجھنا چاہ کہ آ حکومت آئین پاکستان تو کا کافر قرار دے گتا انشاءاللہ چینج نہ بھی اور دعا کرنے اللہ پاک میں گشت میں